بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. كلنتي وانا وناغسان كسر ودا سولا بورتال برنامج اد حساب بدن يعني دين هنا او ان كذا شيء كاين دونو دالينرادا سوماليه ايو السوشيال ميديا مبره بلشدا ماغايغو وعبد الناصر اسماعيل ماغايغو حوايا هايفا هايفا سولو هايفا انا وفرحسن هاي عاوا ان البرنامج انا سميني برنامج اد فور بدن كورن سومالي سوشيال ميديا سوشيال ميديا مالين والبا لو جرا تليفون دا غانتو لو يسوا واخ والبا كورن قابك سومالي هدانا انو استعمال دبات بدنا كجرتو لايك سو استعمالا يعني ادوك سو استعمالا يعني يعني سو استعمالا والبا قاب وكل دولنا اه هذا وكل دولنا هاي لكن وحيلا وياك بدنا ارسم حكم اذا انت استعمال السوشيال ميديا ان وحو لا داودو او وحا فايده لو لا داودين تقال ان سكوت تقال نو كومنت اي بحيان بحي ربان يقول كلام لكن تدو حاجره تدك هجومه او افلاغادي او عايه مره قف هذا قول له نقول هذا انك نورشان انت كديمن ادونك جيش كلا جوجو سامي مكو يلان كرا ماي قفكا و هو شيغايو اي ادي و حتى وي كلا دبنت هي اسي انت لما قف قلت هو شيغايو امان اي عايبه حكومه لهن رايي شو ديبن كرا ها ها اسي بروبليم كي سو ادقال كو اركو ان عيسى ولاك سادو كا اركن وح في عن واحد waxyaalaha badan oo dumarka sameeyaan aragnay waxa kamid ah hadii toosan u taabto gabdho badan waxa jira oo Soomaali ah oo social media na soo gala ganacsi waxa ka sameeyaan wax isku cadeeyay gabdhaha is cadeeyaan arimahaasna kulli gabadha Taiwan ogtahay I don't know aniga aniga raga gabar Soomaali midabkeeda maariinka mar walba aan jeclaan lahaa sida midabka oo kale quruxda badan laakiin gabdhaha maxay aaminsan gabadha is cadeeysa نمان كوي كوسو أردن وار ربان وجعلان مي أمسيد صابت إسوع دين محيطه. كله كان وحكي إما ذي عسر نمو like إن مدوقة وحكي بلاد آسيا أفريقيا كده أنا كنت سوقاري. هندية وسعودية جدا. مدوقة إلا نوع. ها واحد كان نيجاتيف أو كان قفك هدوبة مدوية. قفك مدوية ها. أز كوميونيتي صومالي وحاول أرجنا. قفك مكان كوت الماما يأكله وقرحون يأكل هاي وحلا يأكله عبد الناصر والقرحون واي وعديها. وعديها. مرنا ما مقرص عدانت يا حكو سو كوبني قرخ دي انو كجرتو مو ارغنو قفكه باديغيسا قفكه انو هيلتو ايغي هاي قفكه انو جيركيس انت ديسو ما فهمتي انو اسنادي فيو وحس مو ارغنو قرخ وحاو ارغنا انا اسعدينو عدانت حو ارغنا قرخ قفكه سو خوربا قرخ دي ورادينا مرك سبيشال قبليها لو قاص بسما يا فكر ادم ادك ودينا ها ول ادم ادنين اعطى gabar madow iyo gabar cad horta muhiimad ugu weyn ma aha midabka Soomaalidu waxa kuma mahda madowgu waa midab aan guurin qofka Soomaaliga wuu ama qashin warniyo waa madoobaan jirta waa cadaan qof Allahay ma jira adduunka laakiin qof waxa laha Allah waa cadaan jirta madoobaan qof maxaa ku dhacay waa negative side ma ogtahay aniga choice kaga gabar hadaan xulan laha midabkeeda macna ima yelan lahayn qofka personality giisa hadaan kala qaabki lahayd ee uu dhisay laakiin midabka Soomaalida uu quruxda badan waa maariin casaan xigaada dhaha laakiin gabdhi hadda pressure weyn ayaa saare waxa leeyahay is cadeeyo hadda ku waxta gud la gelinayso inay dhinteeno kalaan arkay oo xoog kala fiiqaayo tan kale waxa ka soo baxay maanta video la soo diray ha oo soo samahan oo arsan subhanallah ya bisa iyo waxaan arkay gabdho ma taqaan qaar kood sida la sheegay qaar kood la arkay ba gabdho maartay qoraxda markay u baxaan midab baalkii maqaarkooda xataa soo uraayo oo baalkii noqonay sababtoo ah chemicalkan wax yeelahan dhibaato u keenay ee caafimaad ahaan iyo qofka oo keeno waaye naceeb like in a self hate way qofka saas naceeb ha saas awi waxa uu sameeyay in qofka saacadeeyo inuu qofka saacadeeyo ka saakin waa self hate way waa isnaab hay way marka la keenay anoo nin ah nin Soomaali ah midab macna u yeelanahay ma jirto muhiimad waxa ay qofka inaan jeclaado aan ka helo haddii madow iska dhaafay mugdi weegta habeen muhiimad waxa personality ka marka laga hadlo ragga Soomaali waxa jecel yihiin naaga cad gaar ahaan dalashay midabka ha majority go u badan yihiin kulli ma u badan yihiin ha but why the beauty essence of beauty ma meesha aad
والله ما أقوله لكن والله قصة قابلة أنت كأنك لو قصة لكن أهان لكن سومالي ده ساسا ساس أي أي جعليهم حتى هنديد ما جعلان جرين هنديد كوي من مذوق حتى يقول حتى عندي ارتجع بلود كوي جرين قف منه حتى هذا حتى عربته بس واوح أو أدي عنصرني ما أركع عنصرني ما أصير المذوق لليدا وكلك لليدا كلك ها absolutely okay وحان أنا ده إسقاب قرت وليس كوب سدا وانا ليس فرا ووحش جرينا وأبد كابي سو جري جري لكن أيامها عند بزوجي اللي بيدو حكوا أرجعنا نيني ناقص قبل هذا وش جوزين كنا وأكل تي كنا واحد بيج ديلا معه عرف كنا دمانا يو ما كان جوزين نسوي نسوي لكن هنا أذيع أما أنا عن سوشيال ميديا سوفر ديستو وماش كذا قايليو وماش عن سكو أوسيو ونينكي المها أول شيء أما قبل المها أول شيء أنك هلو لكن كاس وحش جرمو أهم مش هدا قف كم حيوك فائدة مكو حسوك الأصمعي والله هرت أنا حك أمسنا جور كمركل له قفك بن آدم كأه قفك جورسني سيد مجوز سكرين كرتيد وحامسنا إنه إلهي كوجا سكرين عين وحقرنوا وحقرنوا عين سيد لما شذا وامسنا هاي أو حك أمسنا هاي جورك طلبات إلهي بني الله وضغف أسفهم ويسو إنك الله قد جاء مركل أسجور سنة مودة ورحمة إنه صور حكش مركا إن أو إنه جذا لجو أبي سكرين هادو مركو وين مسكول ها لجو عايو adiga ana qof xun aad iska dhigtid because qofka marka maanta meel soo fadhiista qofka hadlaayo qofkaas marka hadlooyo ana iska hadlooyo ana istilmaam oo qofka aan ahay because qof dhan aan noolay aa sheego yaa so qofka bin aad isku aaminaya marka barto qofka soo ka baqa laakiin mustaqbalkaada dishay cunugaada mustaqbalkiisa dishay waalidkaada xumeysay meel meel badan dhaqan diin ah waan ugu maadeysana yeah bir wax waxa noqonaysa midid تاودي يال حيفو مقليسان يدانا قبله واحد ليس ما ديه كران خجان واحد يال لكن conversation لوبه وحش حنك هذينا يا وحش حقيقة كهذينا وح conversation لوبه هني هاي وعي عمر والبا إن لصوبن دي قالوا به هي حيفا وحن اللجوء إذا رجع سو ما لذا واقو أركا واقو حاشقي عاو قبرك رح تظهر تعاو مالك بو أركا أما social media بو أركا ما شيء جنبه صوت درا والله حيفا كتش على هاي كلها هي وحاس مشقينا يان مس قف وما عرفت قف كوا إن أسبرتان ده بعد إذا أبرتها كريتان وجرج علكو إيمادا بوبسيس كان محاوة فقصوا مالو إيه والله جعلك يو كهليتان ك منحل سكو قلت أم لنا سألتها هي قف وا كهلي كرتا لكن قف أرت مجعلان كرتا قف كوا حاجة علان كرتا مركا سكو سوق دواتين أو ده بعد إذا أبرتت وأدين كعج برتو وسكو جدد نقطين سكو فكرة سكو عرقتي نورش كان نقطين وأصدقك تخوف كان خوف أو ما أنت نورش على قيب سكرتي دوا ما كان خوف كجعلان كرتا absolutely مركا أنا جهدي عن for example أضم مال مرة سكو عرقه وقروح هذا كهرو هر ما كان جعلان كرا straight away جعل ما يكون عكرا أنا أقول أقولي لكن مر الله مر كان يشيله كوب بلاوب قبر له جعلان كرا متي ولا قاع عرقه تاس مرة عكرتا وقروح له كلمة جعلان yeah because qolof ahaana iga heshay qofka gudaha iga mataqaan personality ga mataqaan marka way kala duwan badan gudaha wax ku jira iyo aragtida koo marka ma la iska jeclaan kara social media ana wuliy ku arkay yeah laakiin hadaan ku arko ama la iska jeclaan kara laakiin ma la iska jeclaan karo waa ku aska baran kara barka barka jacaylka ugu boobsiin jacayl mahan walaas baran kara maya jacaylku waa jacaylku waxa waa markay qofka is arkaan ee runta labada qofood ay is rabaan wax ka soo tarbitaanka keeno maanta bin aadanka wuxuu abuurayeen qofku wuxuu rabo uu sameey kara maanta burta score dal wuxuu xartaa sameey karta laakiin labada qofood ay ku go'antaa inay is arkaan ee nool wadaagaan isbartaan u jacayl kara jacaylkan qasab ma qasab ma wax iskii ma doonaa ma jirta qablan inta badan wax la idinku eedeeyaa hadii aad aragtaan wiil idin jacayl وسيد عددين جعل مع ساد مودان وقع عيارتنا وقدرت متى حتى استيج بحال الجاري جبر ويل آت وجعل العجه قاضي سنين كرو وإذا أردت يسيني سوى حيلها واجدان لك قبلها أنت بدنا نذكر إذا يا أوكي سوت مفوشة قبلك هاي وح أذيك آهي ستت معنا عم قفك أكهلي كرتيد هدا كويس أنت آدي
هاد جورجن هاد عم ماشى في الكافيه هاد انت دارب تاكويس انت هذا مالك لا هذا شك الدور بيجي يا هاد قبل انك اكو غنعي بس اوف كورس لكن ما كنت ايش شفتيت انا هاد كنت شعله ما كنت ايش شفتيت ايترا هي يا تاسع قلت ايه لك وحكوا له يا قف وقف كل هذا يو اما نينها نقطه اما سناك نقطه وحو ادي كهرب وكباي لكن ولا هذا الهجم جوابي ما كنت ايش شفتي مكاس اما قبل ما كنت ايش شفتي ايترا هذا يا تاس قلت وانا بلش كل شيء حرام ها والله هو لكن بن ادم كحوغا انترستنج شعلك ملايكة بسنكرة قف أجعش هدوكاتك يب قفك أجعش هدوكاتك ما حقدو جعلات قفك ما حبا كو جعل برسنان تيجي سكو روح دي سميدة بكيسة وحي أهد بغابك أسعودان لقو كو نجري وكو حشمي نجري ها صمع هنو كاتك سو قف كاتك مكسو جعلانه ميا ويلي واجع عشا إذا جعل قفك دوكاتك مركز يبكسي درنت هايو ضد قبل يقول الأوينة يسوى مالك تيك توك وكو أوينة ها لكن وإن أسوي ديسيت قفكو حاسكو جعلاتين شالي وحفي عنو كل هلا وكو ناجناي حدن وكو حماية ماشا ساكفير سكتا ما جعلان كردي رقي إنتو مالك يأجل عشان جعلك ولا ابن آدنك يكو حرنتها أدق نواجران ناقا ذي نواجران نمن أدق نواجران مرك قفك ابن آدنك يكو حرنتها لكن ريالي لما أرك الدمر رقو أوينة لما أرك الدمر كأذي أوينة ويقرصدان رقو ويقرصدان يلي كو يا أوكي إله أبو رساس حيفا حم كويدينا تدو حاجرة مرك الآن كوحي سوشيال ميديا كجرة وضطك لك هنا هالصاي أغانكو مالي waxa isku keen kaana male let's say waxaan degnaa dunida geeska adna dunida waa ku arkay wiilay kuma arkin waxna mar dhex marin waan ku suucaynaya waa ka masir masirkan waa kansala la dhahay qofkaas oo kale muxuu dareemaya why into dhigla waa ku salaamay ma sha Allah ka socon laha muxuu qofkaas u suucaynaya why sababta qofku soo noqon u aynaa kus xasid xasid mu waa xasid mu waa al-has la yaflah waa ha حسين ما كان يسوي. مركب ما ما فيليف ودريما يا ما نفس دريما توقف. معنى حاسد كحواي. وحوا أصيها استمر كأي. ما أنتوا حلقة واقف كسنو كان عقب ذي هاي أم كا قرحوني هاي لك إله متصين. قف كل وحي سأر كأي سبحان الله. سو قف كل مركب وحوا هي سكوقنا عسن حاسد من غضب. كذا سومن ما حنلو إذا جبر strong أه أو شقيقة أو حبرتي. أنت بدل ما نكبر بقنا مركب نسوي جوسين ما حنلنا جوريج جوب. أنت كاري. todobaas dii moodan ka dhalna waxay soo bartan kuma shaqeyso arintaas ma wax ma ka jirno soo wax oo dumarka iska dhaadhiciyeen waayo oo kuwan feminist ah waxyaalaha ina ma hadal sheego ka dambeeyeen no waxa arintaas xaqiiq waa ma jiro waa yeah hadaan rabeen ku idiyo well aniga personally gabar shaqeyso oo in extra income wax bartay extra income guriga u keenayso waa ku farxi laab aniga maxaa ma u dhila guriga joogo cunta kariyo maartay ilma dhalal kelimo ha u dhila ilma hadal la waqtiga noqon ana ahaan waxa ila tahay nimanka dhama ahaan نمك أسوق كرسونين وإسرها هناك تان معناها نن نمن نج نن ينعجبه بنقدك وحكو كنترول كران معناها هذي لعج هان ناك دي راح يصير لك نكو كنترول كران هذي قبل الشخص سامح صبرنين سو قف قفها بحيث كده عشة هاي قف إنه كنتروله مش حدود على قوس مينا لكن نمك رماها أنت بدن قبلين إن الصوماليات لكن كي حقا مرك قربها إما تان وكبرتين وانو كبرتين يعني إحنا ما كجر كبر مساء إذن كأول أيام تان يوروب يونورث أمريكا مكتك تان ما يكبر ما هن تظهر تقارقود واستعمالان لكن تظهر حاجران أقل وذكو في اللين وشرعي كجرو يا باور كل شيء استعمالان تظنة ما استعمالان سو so هذا سقاب درن واستعماشت وما أنت إسكت هذا عمل نينك جابوليس إسكت جو عايا أما ريرك إسكت بربرونا بيكوس وضن فريا جو جا وحار واسمين عايا معنى حرية ده وحكي أنت حوجا عدون قف كأس شخصي دي سعيد كرين أما إلهك بقينين أما وحك بقينين إنه لك حرة عمل حر لماذا زائد كأه ليميت وين لها لكن ووفي عنده صومال إني ما قربه وامحي استامه سوري عن كرحك وامحي استامه حلو قرن كرو إن ويلك وكوتش عليه حلو قرن كرا رخصامو أفكو على قديه كرا وامني كرا نهبلا إن شاء الله حيفان إن شاء الله عشان إن شاء الله لكن استامه لو قرن كرا قف كاسم حلو يهي فيزيكال رقم كيس حب رقم كل رقم دوي وكل هذا دوي وحش ما أنا رسبكتي. شو كل سحرير؟ شو كل سحرير أيوة لكن إكسكيوز مش مكيم هذا. واحد جرمه. لكن أنت بظن هذا ما يلعب بظن هذا أدون كمجرو كوفيد 19 كمجرو. ماسك لو ما بعنا. قبل أنت بظن واحد عن ماسك حلو حرتاء إن شرارك نيمانك نيمان كانوا نيمان شحارين وبلاي وقبلها في فيري وحاس ما إسكت جرام. قاركون واحد اللي يجري ما يلعب قاركود مش شيء سبيسيفيك بلايس ما يلعب قاركون واحد اللي يجري. قبلها ملتيبل نيني لا شيكيستان سد حفر لا شيكيستان marka meela qarkood Soomaalidu isku arkaan sa awgeeday mask u xirtaan si aan loo dirin laakiin aniga waxaan aaminsanahay
حيفا ما قبرك لا دي ماسك حفتان صعد كل إيمان قرنا يا قف ويقارن ويقارن أنا تسوي قعصبت أولي يوم مغلورة أولي يوم مغلورة أولي يوم مغلورة يا ميبي وحي كجرت أفريكا أملينا أفريكا أملينا قربا هنا كجرت ما أمي سنتين قبلها يوروبي نورث أمريكا ماذا أضوه كراءة إن أتكفي عانتين أما كقتر سنتين قبلها أفريكا ودن كجوم نو ما كقتر سنين لكن وحيال بدنا هل حبة أوقفي عنها وحاواي بكس حريدة أنا كهرنا إيك ميبي حريد بهلا حريد نوعيها لك حريد ما أنتقو ما دا ودن قربة جوكتيت ودن دولة جوكتيت قفكم مساحات قد بكرتو عشان ودن شرعي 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 لكن إيك وحالقي أبا أفريك شرعي مجرى سمع وحياله معناها إيه حد سمي كرين إنت كو سمي كرين أم صومالي كو سمي كرين إن محال لها قربها مركيات تقان إيه سمي كران لكن أنا كوا جوقنا جس مسمينو نو absolutely هذا ما صنعت بحنا وأنا كويديس هذا مهم هو وقلبي كيريس قبلها الصومالي ده نمانكا أجانب تقول شذا بلا شيء عدان قول شذا يوروبيان وحي آدم بقول شذا أما ماذا يقول شذا it doesn't matter قف يقف قول شذا قف نروشيس قف واحد بسوي لكن وحنا رنا أيامها ندم ب رقم إن رجع الصومالي 24 hours السوشيال ميديا كعيان مركز دم إذا صلا بتقولين يعني وحاجرين عن أو إنك سو أنا رأيجيس أنا أت وبقين جهيلي ده هذا إذا إسكندري واجعله فقبل دي قريش أنت قال واجعله ولا واجعله بيكون صمتك هلا جاي رونك هلا إذا إسكندولي ها مركز ما هذا أي رجع الصومالي هذا بكم مرتين well in general عنك هلا يا هذا قد إيه نيجي نقول لهم نقول سرينا عنصري أنا عنصري أكاي هاي لكن why وابا كتك تاني محار رجع سو ماذا عايز أنا فارح لقى باستو وحمد تريال أنت وهذا هذا الواحد صار بعدين الدلاء أو برق يوحى صار ضدك نمك أديش رأي أقوله تو هوريبل أ واي ووح ووح نرجع لغيره هذا نلجوا بالشلي أو سوماليا كبرى هذا نمت محاك هنا إيش لذاي حناك إيش هيك إيش قرش هرت قفك بين آدم كأه سأوشك تجوسوا ليه قف كرو وقول سكرة وحر وقاعد كرا صار وسمي كرا لكن إن كوميونتي قاعد كسر لعبتيت وحكيني كرو نورش هب كومي ألوسا ما فرح سني ما فرح سني ممكن أنا كجرو ها وأكو فشل مي لايك وحنا سمي وغلط لكن أفكر ما كده سعيلة كهايو بقصو حرب تعددك إن سو جديدتيت أكو قرار بحيس أنا كلي هذا مال كلي هذا تاجنا أوقف حن أهل وأربعة ضد إن نروح معدان of course مرك قريب حاسين لك بدو أيدنا absolutely هذا أقو مثلا قدام بنتي مرك لما كنا علينا إياه قف نلش هذا الصامين عن كلهين ده كنا نلش هذا الصامين تقوله ووالدك ورعلها المها هذا ضدك أذيه كتجعله كريمية وحي أذيك أمشي ما وحي كرهان وح ما أردت يسبدل أما صامين مكويلن كره نلش هذا ما يا absolutely because قف بناك يجي جوجو وح يجي فكرة حمي يقلن قف كأنا يدو ويقانا قف كهرب أنا إبرتنه وإبرن كره أصون معناها فكرت كلي قاعدين مفهمتي أما قف كلي يقول صوب برنين صو ما أدري حب بدينين إن أنا مسكح كلي كبرتيد قف كأدم وبرنيسد هذه يقول نقطة هذه صحيح نقطة هذا قف هذا ما تلاقي بس نسا كله سمينا قف كله وعاء هاي قف كاس كورن هدون عليه وحده كاس أودوين يا قف كاس محل يا قف كأن إسنعبهين لكن قف كأدي جود سيد أكركوس قف كأن بات سيد أكركي مرك ما أهم قف كمسكح هذا إن الاستعماله قف كاست إله مسكح وسمينا هذه مسكح هذا الاستعمال مسكح هذا إن قف كبرتيد ها مركز آتي الممجد يا مركز آتي الممجد هذا قف كان وحان وحان وكحميها وأدي أسوء أركتي. تنقلوا قدام بيس أنكو صحيح رأي وحين أقول إيسا سومار ذا حكومة معضاء صعد أن لوردان لحسن مضمرة معنى ذو حيث هاي عاوة قبرة بران إيسا واكه الشي وحا إسكالي جيسا إن إركا كسو دعي أبلاي إنت بدان رقان وحان لغو إيضا يا قبرة شكوان سيكو حامة قبلا ونا بأبا يعني قريا وحان كديسي نيروبي حمرا كديسويا ديارة ذا إيس عطا وحيلا سكالا دمارك وحا سوى نعبين الله دمارك وحا يجعليهن جوي الدقن إن لو شكيو إنت لكن هدي شن معلومات كلي عشان هنيم بلاي أمانة اللي حد وصوب حياة مركز دمر أهم أجان كرتان رجع مركي وما أعرف إيفانا يال إيه أي فانا يان أو كلها يان قاري أنا هذا دمر دمر قاري ما بكي هلا ما بجاش دي الله رح أدي أديك دوني زوج دوني ها ها ما تقول ناخد كربت كربت ما كربت ها هذا سمعت لكن محن أوفانا محن رهنا إن الله هيستان هنيم بلاي كده هنيم حليبانا هنيم بلاي وزيرنا واي أنا أوفانا وحاسو كله إن أنا سوق جالس كم فضل يا وحاس من علم سمين إسم وحاس من علم سمين إنين بيكوس قفك أنا قارك هنا الجواب أنا بكيه اللي مجاري لوكا أم حلبا نقف هنا كيه لو دول دك جرو يا أما وح شيء قص أنا ربي من الجواب فهمتي هو شخصية ده عربي so exactly personality قفك يا ده كمرك بدنا ده نحكي كده أرتان قفكو حهستو ده نحكي كده أرتان
qofka shakhsiyadiis shakhsiyad ku doorto marka sidaa ka shakhsiyad aad ila maqlaysan shakhsiyad aad iyo aad u maasan tahay waa maqlaysan hayfa program badan aan soo wadnaa aan ka heli doonaa wixii su'aalaad ahna waa noo soo dhigi doontaan hadalkeeda lama baqino maxaa ilaahdaa waxyaalo badan ay nagu soo kordhisay oo ku saabsan reality-ga jirta ragga dumarka Soomaali waxaan waa loo baahan yahay in laga hadlo hayfa mar labaad thank you very much aad u maasan tahay waqtiga qaaliga barnaamij badan